روایت ہے۔ اللہ فرمیسی، میرے بندیاں کوں آکھو، اڄ کھریاں چا گھنن، کھریاں چا گھنن، علی اطراف انامل اقدامہم، اے اپݨے پٻاں دے بھار، پیراں دیاں انڳلیں دے بھار، کھریاں چا تے پٻاں بھار کھڑے تھی ونڄن۔ اے کریم ربا، اڄ کیوں کھڑے تھیون؟ دنیا تے پیر ٹکا تے ٹردے رہ ڳئن۔ فرمایا، اوں ڄاڑے دنیا عمل دی ہئی، اڄ یوم حساب ہے، حساب واسطے پٻاں بھار کھڑے تھیون۔ اللہ سئیاں چوکھی ݙے۔ منٹ، 2 منٹ، گھنٹہ، کان مقدارہ۔ اللہ رب العالمین فرمائے، جیڑھا محشر دا ڄہاڑا ہے، یوم حساب کتنا ہے؟ 50,000 سال دا ہک ݙینہہ بے نیاز رب العالمین بݨائے۔ اللہ فرمیسی، پٻاں بھار کھڑے تھیوو، اڄ رب دی بارگاہ اچ حساب ݙیوݨے۔ اللہ دی بارگاہ وچ حدیث قدسی، نبی پاک فرمائے، اللہ فرمیندے، اے میرا بندہ میری رائے نال، میری مرضی نال اختلاف کریندے۔ اللہ سئیاں کتھاں؟ فرمایا، بندہ دنیا دو تݨ مریندے، میں بندے واسطے غریبی پسند کرینا۔ سبحان اللہ۔ حدیث قدسی ہے۔ بندہ دولت کٹھی کریندے، میں بندے کیتے غریبی پسند کرینا۔ مولا کریم، دنیا ضرورت ہے، دولت دی ضرورت ہے، ݙکھ واسطے، سکھ واسطے، خوشی واسطے، غمی واسطے۔ توں بندے واسطے کیوں غریبی پسند کرینے؟ اللہ فرمیندے، ایں واسطے جتنا دنیا تھوڑی، اتنا حساب سوکھا۔ سبحان اللہ۔ دنیا تھوڑی تے حساب، ٻولو بھئی، میں ہے کہ کہنا۔ اڄ نواز شریف ڈھکیا پئے، شہباز شریف پکڑیا پئے، زرداری ڈھکیا پئے، آپاں کوں کیوں نہیں نیب والے پکڑݨ آئے بھئی؟ کݙاں سوچے وے بھئی ساکوں ڈھک ݙیوے نا، ساکوں پکڑ ݙیوے نا، نہ اساں کݙاں وزیر بݨے ہیں، نہ اساں کݙاں کرسیاں تے ٻیٹھے ہیں، نہ کݙاں عہدے سنبھالے سے، نہ اساں کنوں نیب والے حساب گھندن۔ ایندوں پتہ لڳا، جیندی ذمہ داری چوکھی، اوندا حساب بھی چوکھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں واسطے اللہ فرمیندے، میں بندے دی غربت پسند کرینا، جو جتنی دولت تھوڑی، اتنا حساب بھی تھوڑا، حساب بھی سوکھا۔ تساں دریا دے واسی ہو، دریا دے کنارے تے رہݨ والے، اے بندہ کلھا اپݨا دم گھن تے ترے دریاؤں پار تھیوے، اے بھی اوکھا ہے۔ کوئی بندہ مݨ وزن دا سر تے رکھ چھوڑے، اے بھی میݙا چاتی ڄل۔ توں آکھیسیں کملا بھراوا، اے دریا تار اے، میݙا کلھا ترنا اوکھا ہے، میں تیݙا بار کیݙوں چاواں؟ سبحان اللہ۔ ایویں ہے کہ کائنی؟ اے کلھا میں پار تھی ونڄاں، اوہی غنیمت ہے۔ مگر دنیا دے اندر بندہ کتنا ڳالھا ہے، آہدے ٻنا سور گھناں، اے وی بار میݙے سر تے، میں ݙوجھے دا حق مار گھناں، اے وی بار میݙے سر تے۔ کملا بندہ، نبی دا غلام آ، اے جتنا تھوڑا بار ہووݨے، اتنا حساب بھی سوکھا۔ کیونکہ مر ونڄݨے، موت نیڑے ہے۔ ذرا سوچ سمجھ کے چل جندڑی، اچھو موت آیو اڄ کل جندڑی۔ ذرا سوچ سمجھ کے چل جندڑی، اچھو موت آیو اڄ کل جندڑی۔ تیں کافی عمر گزار ݙتی، تے کم رب دا محض وسار ݙتی۔ اڄ جٹ کوں پاݨی دا وارا یاد ہے، کپاہ دی سپرے یاد ہے، کماند دی کھاد یاد ہے، مگر پنج وقت دی نماز بھل۔ ناراض نہ تھیواہے۔ اے جیڑھا پوہ دے پاݨی جھلی ودے، اینکوں وضو اوکھا لڳدے۔ جیڑھا ہاڑ دیاں کݨکاں ودا کپیندے، اینکوں گھر ستے روزہ پوہ دا اوکھا لڳدے، اے اللہ دا کم وسار نہیں سی ݙتا بھلا۔ تیں ساری عمر گزار ݙتی تے کم رب دا محض وسار ݙتی۔ کیوں کہ شیطان تیݙی مت، شیطان تیݙی مت مار ݙتی، کر بچݨ دی کوئی اٹکل جندڑی۔ ذرا سوچ سمجھ کے چل جندڑی، اجھو موت آئی اڄ کل جندڑی۔ پاک نبی قرآن پڑھ کے سݨایا۔ کیا سݨایا رب دا قرآن؟ توجہ کر۔ تیݙے گھر دے اندر بھی قرآن موجود ہے، میݙے گھر دے اندر بھی قرآن موجود ہے، بلکہ ہک ہک گھر دے اندر کئی کئی قرآن دے نسخے، ݙاݙے دا الگ، اماں دا الگ، بابے دا الگ۔ مسجداں دے اندر قرآن پن، غلافاں تے مٹی چڑھ ڳئی ہے، زمیندار کوں پتہ کوئی نہیں۔ مسیت اچ تݙی کوں سیوی کھا ڳئی ہے، مگر ٹریکٹر تے جناب غلاف چڑھے ودے، شو بݨی ودے زمیندار، مٹی نہ لڳے۔ اللہ اکبر۔ پاک نبی قرآن پڑھ سݨایا، ویوم یعض الظالم علی یدیہ۔ حافظ قرآن دے ٻیٹھن، پچھو، اللہ دا قرآن ہے۔ فرمایا محشر دا میدان ہے، حاضر ہر انسان ہے، اڄ عدل تے رحمان ہے۔ اے نمبردار دا دیرہ نہیں جو سفارش لڑا گھنسیں۔ اے تیݙے گودے دا جناب دیرہ نہیں جو توں ونڄ تے منت کر گھنسیں۔ رب دا دربار ای۔ ویوم یعض الظالم علی یدیہ۔ ترجمہ پیا کرینا قرآن دا۔ اے میں والے پاسے ݙکھائے، اللہ فرمیندے، ویوم یعض الظالم علی یدیہ، ٻاہیں کوں چک ودا مریندے ظالم۔ ظالم اپݨے ٻاہیں کوں چک ودا مریندے، یعض الظالم، عض یعض دا معنی ہے اے چک مارنا۔ کون چک ودا مریندے؟ فرمایا ظالم۔ کیکوں چک ودا مریندے؟ فرمایا علی یدیہ، ہتھ وی اپݨے تے چک وی۔ یوم یعض الظالم علی یدیہ، یا رب العالمین کیوں؟ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ اللہ دا قرآن ہے، رب فرمیندے پٹدا ودے، اڄ افسوس ودا کریندے، آہدے کاش نبی دی غلامی کر کے مراں۔ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ کاش نبی نال کوئی واقفیت ہووے ہا، کوئی تعلق ہووے ہا، کوئی ناتا ہووے ہا۔ جنہاں ناتا جوڑے نبی نال، بھاویں رنگ دے کالے ہن، نسل دے حبشی ہن، جنہاں ناتا نبی نال جڑے، علماء جلوہ گر۔ نبی پاک فرمائے، بلال آ، ݙسیا کیڑھا عمل کرینے؟ میں جنت اچ جݙائیں ڳیاں، تیݙے قدماں دا کھسکار میں کوں اڳوں۔ بخاری اچ حدیث ہے۔ میں جݙاں جنت اچ ڳیاں، جݙاں جنت اچ ڳیاں، پتہ لڳیا نبی جنت آندے ویندے رہے۔ نبی پاک جنت اچ، بخاری شریف اچ حدیث پاک ہے، سورج کوں لڳ کے گرہن آپاں آہدے نا، سجھ پکڑیا کھڑے، سجھ پکڑیج ڳئے۔ اپݨی سرائیکی زبان اچ ترجمہ پیا کرینا۔ نبی غلاماں کوں سݙے، سرکار جماعت کرائیے، نفل نماز پڑھائیے، مصلے تے کھڑ نبی پاک چند قدم نماز اچ اڳاں ٹرین، ول واپس آئن۔ میݙے پاک نبی دا ہتھ، توجہ کرے، اے سرکار سلام پھیرے، صحابہ پچھے، حضور اڄ نماز وکھری آئی، انداز وکھرے ہن، اے کیویں نماز پڑھائی ہے وے؟ ٹر تے اڳاں بھی ڳئے وے، واپس بھی آئے وے، اے آسمان نال ہتھ کر تے کجھ لڳدا پکڑیندے پئے وے۔ میݙے پاک نبی فرمایا، نماز دے دوران میں توجہ کیتی ہے، اے جنت دے وچوں ہک خوشہ پھلاں دا، اے دیوار نال لٹکیا کھڑا۔ میݙا دل کیتے ایویں تروڑ گھناں، امت کوں عطا کراں۔ کتھوں تروڑ گھناں؟ ٻولیندے نہیں وے۔ کتھوں تروڑ گھناں؟ جنت کنوں۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا قد مبارک، علماء لکھے، درمیانہ قد ہا، نہ زیادہ لمبا نہ چھوٹا، درمیانہ قد۔ لیکن ہیندے باوجود میݙے پاک نبی دے صحابہ فرمیندن، جݙاں سرکار محفل وچ ٻیٹھے ہوون نا، سارے کنوں اچے لڳدے ہن۔ جݙاں ٹرن ہا سرکار، سارے کنوں اچے لڳدے ہن، مگر قد درمیانہ ہا۔ ہݨ سرکار دا قد مبارک درمیانہ 5.5، 6 فٹ we ہووے، تاں 2 فٹ ہتھ مبارک اتے تھی ڳیا، 7 فٹ سمجھ گھنو، 8 فٹ سمجھ گھنو، جنت اتھائیں ہے۔ سبحان اللہ۔ پاک قرآن فرمیندے جنت کتھے؟ عند سدرۃ المنتہیٰ۔ جنت سدرۃ المنتہیٰ توں پار ہے۔ سدرۃ المنتہیٰ کتھے؟ اے ست آسماناں توں سدرہ پار ہے۔ جنت ہوندے نیڑے۔ اللہ اکبر نبی دے غلامو۔ مگر پاک نبی دا ہتھ اٹھے، ایویں صحابہ ݙٹھے کہ ایویں آسمان ال فرمائے نے، سر مبارک توں اتے۔ پاک نبی فرمائے، میݙا ہتھ جنت تک پہنچا کھڑا۔ فرمایا، ہک خوشہ ہی مٹھ چ آندا۔ فرمایا، اگر میں تہاکوں ݙے ݙیواں نا، لأکلتم ما بقیت الدنیا۔ فرمایا، مشرق کنوں مغرب تک، شمال کنوں جنوب تک، اے ساری امت کھاوے ہا، مکا نہ سڳے ہا۔ ہک گچھا امت مکا، نبی دی ہک مٹھ چ امت مکا نہ سڳیا۔ اے میݙے پاک نبی دے ہتھ دا کمال ہے۔ سرکار ݙسائے، جے میں ݙیواں تاں امت دی روزی میݙی ہک مٹھ دے وچ۔ اللہ اکبر۔ حضرت بلال کوں سرکار فرمائے، تیݙیاں جتیاں دا کھسکار میں اپݨے اڳوں اڳوں محسوس کیتے۔ بخاری دی حدیث ہے۔ حضرت بلال کنوں سرکار پچھے جو عمل کیڑھا کریندیں؟ اچھا، ڳالھے لوکاں آکھے نبی کوں عمل دا پتہ ہووے ہا، پچھے کیوں ہا؟ میں آکھیا، کملا، جیڑھا جنت اچ جتیاں دا کھسکار سݨدا ٻیٹھے، عمل دا پتہ کائے نہیں؟ اے تاں ݙٹھے جو سوال کیتے سرکار، اے نہیں وی سݨیا جو سرکار فرمائے جنت اچ ٻیٹھے، سرکار دنیا تے ہن، کھسکار جنت دا ٻیٹھے سݨدن۔ اوئے کملا، علم نبی کوں ہا، پچھݨ اچ حکمت ہئی۔ حکمت کیا ہئی؟ جو بلال عمل ݙسے، اے امتی سݨن، متاں کوئی ریس چا کرے تے او ایہو عمل کرے۔ حضرت بلال عرض کیتی، یا رسول اللہ، میں کیڑھا عمل کرینداں؟ توجہ کرائے، عمل میں پیا ݙسینداں، نبی سوہݨے دی حدیث والا کم کرݨا تہاݙی ذمہ داری۔ حضور، میں بے وضو نہیں رہندا، میں جݙاں بے وضو تھینداں ول وضو کر گھناں، تے جݙاں وضو کرینداں ݙو رکعت تحیۃ الوضو چھوڑیندا کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙو رکعت نماز تحیۃ الوضو میں ضرور پڑھ گھناں۔ جیڑھے ویلے میں وضو کراں، نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم ایہو کجھ پچھݨا چاہندے ہن جو بلال ٻولے، تاکہ امت کوں پتہ لڳے جیڑھا وضو کرے جنت اچ نبی دے نال ہوسی۔ تے آپاں تاں جنازے تے بے وضو آندے ہیں۔ ہوں ویلے بھنے پتہ نہیں دیہات اچ ایویں کائنی ہوندا جو وضو دی جا نیڑے ہے، ٹھیک کائنی ہوندی۔ شہر اچ تاں ݙٹھے سے جو جنازہ گاہ اچ پورے ٹائم تے وڑسن بے وضو، بغیر وضو دے۔ کملا نبی دا غلام، ویوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ اللہ دا قرآن آہدے، ظالم پئی کوں چک ودا مریندے۔ یا رب العالمین، کوݨ ہے؟ فرمایا، اے ظالم جیڑھا ٻئی کوں چک ودا مریندے۔ اڄ پنے ولا تے ݙاڑھیاں تے ہتھ ودا پھریندے، لیسی اے ہتھ تے پتہ لڳسی۔ اڄ جناب کہیں دا حق کھا کے آہدے، میݙا کیا کر سڳدے؟ یاد رکھ نبی دا غلام، جے کلمہ نبی دا پڑھے، عقیدہ رکھ، ظالم ہیݨا ہے، مظلوم ݙاڈھا ہے۔ کیوں مظلوم ݙاڈھا ہے؟ ہیں واسطے مظلوم ݙاڈھا ہے کہ ظالم دے نال خدائی ہے، پر مظلوم دے نال۔ سبحان اللہ۔ بھلیندے نوے۔ حضرت ابن مبارک فرمیندے، میں ڳیاں بازار دے اندر، بندہ ٹنڈ چئی کھڑے تے دھاڑ ہکلی کھڑے، آہدے وے لوگو، عبرت پکڑائے میں کنوں، ظلم کہیں نال نہ کراہے۔ لوکاں آکھیا، خیر تاں ہے، کیوں ودا آہدے؟ آہدے میں ظلم کیتا ٻڈھڑے بابے تے، مچھی کھسی ہم، اے مچھی جناب ݙند مارے، انگوٹھے چ زخم تھیا، انگوٹھا کٹیج ڳیا، ہتھ کٹیج ڳیا، ٹنڈا تھی ڳیم۔ کہیں اللہ والے آکھیا، اے بیماری کائے نہیں، مظلوم دی بددعا ہے۔ سبحان اللہ۔ لبھ مظلوم کوں، اوندا حق رسا چا، معافی منگ، راضی فرما چا۔ مظلوم دا راضی کرݨ تیݙا کم ہے، شفا ݙیوݨ کریم۔ آہدے میں جݙاں ونڄ لبھے ٻڈھڑے بابے کوں، میں آکھیا جݙاں مچھی کھسی ہم، بددعا کیتی ہاوی۔ سبحان اللہ، حیاتی ہووے۔ ٻیٹھے وے؟ سبحان اللہ۔ بددعا کیتی ہاوی؟ ہوں ٻڈھڑے آکھے، میں بددعا تاں کوئی نہ کیتی ہئی، مگر میں اتنی ڳالھ ضرور کیتی ہئی۔ توجہ میں آلے پاسے۔ میں آکھیا، کریم ربا، میکوں ہیݨا بݨاوݨ والا وی توں ہیں، اوکوں ݙاڈھا بݨاوݨ والا وی توں ہیں۔ سبحان اللہ۔ میکوں کمزور بݨائی، اوکوں طاقت عطا کیتی، یا میکوں طاقت ݙیویں ہا، میں اپݨے حق دی حفاظت کراں۔ جے میکوں ہیݨا بݨائی، مولا توں تاں ݙاڈھا ہاویں، میݙے حق دی حفاظت فرماویں ہا۔ مولا نہ خود حفاظت کیتی ہئی، نہ میکوں طاقت ݙتی ہئی، میں ہیݨا کیݙے ونڄاں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ او ݙاڈھے، او طاقت والے، او دیریاں والے، ناراض نہ تھیواہے۔ خدا دی قسم، ہیݨا مظلوم سارے کنوں ݙاڈھا ہی۔ سبحان اللہ۔ مظلوم ݙاڈھا ہے۔ جو میں عرض کیتے جو ظالم نال خدائی ہے، پر مظلوم نال خدا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آہدے میں اللہ کوں عرض کیتا، اللہ سئیاں میکوں ہیݨا بݨائی، اوکوں ݙاڈھا بݨائی۔ میݙا حق کھس ڳئے، نہ خود حفاظت کیتی ہے، نہ میکوں طاقت ݙتی ہے۔ جݙاں خدا انتقام گھدے، مچھلی دے بدلے ہتھ ݙے۔ سبحان اللہ۔ آہدے کہیں تے ظلم نہ کراہے۔ ویوم یعض الظالم علی یدیہ۔ اے جیڑھے ظلم کائنی کیتی کھڑے، بڑے خوش ٻیٹھے ہوسن تے ظالماں کوں ݙرنا چاہیدا ہے۔ اللہ دے قرآن نے فرمائے، ہک او بھی ظالم ہے، ٻنا نہیں سریندا ول وی ظالم ہے، حق نہیں کھاندا ول وی ظالم ہے، سود کینسی کیتا ول وی ظالم ہے، کھیر اچ پاݨی کینسی رلایا ول وی ظالم ہے، چوری پاݨی کینسی لوڑھیا ول وی ظالم ہے۔ مولا او کیڑھا ظالم ہے؟ فرمایا، ومن اظلم ممن ذکر بآیات ربہ ثم اعرض عنہا۔ اللہ قرآن نے جیڑھا کجھ فرمایا، مفہوم پیا عرض کرینا۔ گھروں ٹر کے آئے، مجمع دے اندر آ کے ٻیٹھے، اللہ دا قرآن پڑھیندا رہ ڳئے، حکم رب دا سݨیندا رہ ڳئے، کن ݙے تے سݨدا رہ ڳئے۔ تقریر مک ڳئی ہے، ختم ݙیویج ڳئے، دعائیں تھی ڳئن، سݨیا بھی ہس اللہ دا قرآن، مگر جیویں ڳیا ہا، اوویں ول آئے، جھولی خالی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دا قرآن سمجھدا رہ ڳئے، سݨدا رہ ڳئے، نماز دی تلقین تھئی ہے، نماز دا ارادہ کینسی بݨایا، سود کنوں روکیا ڳئے، ٹلیا کائنی، پاݨی لوڑھݨ کنوں روکیا ڳئے، ہݙے رکیا کائنی۔ اے ظالم جرم کنوں رکیا کائنی، نیکی دا ارادہ کیتا کائنسی۔ اللہ فرمیندے، او ظالم آ، پر اے وݙا ظالم ہے۔